واجہ محمد۔ بلے واجہ۔ من ترا نوں چہ رازئی کہ بوتاں چیزے آہاں پد کیچ ءِ شہرکردی زہیریگ ءِ بابت ءَ جست کنگ لوٹی و زانگ لوٹی کہ اے زہیریگ چہ کجا سیماں چست کنگ بیت و چہ کجا ایر آرگ بیت، ایشی ءِ چنچو ڈک و بند انت۔ بلے۔ بلے واجہ، اے زہیریگ چست کنگ بیت چہ سیمسرا۔ ہو۔ کہ سرود ءِ سیما چہ گرگ بیت۔ ہو۔ اے کئے پہ ٹپ و ضلع۔ اے زیادہ کئے پہ ٹپ و ضلع۔ او اے سرود مثلاً ٹپ ایں۔ جی۔ کئے ایشی سرا ضلع ادا ایر کپی۔ یعنی چست کنگ چہ سیما بی، ٹپا او ایر کیتے۔ چہ ضلع سرا۔ او ایر آرگ چہ ضلع بیتے۔ ہمے دوئیں تہراں۔ ہر زہیریگ مثلاً بی بلوچی آجا چار بندا کئے۔ چار بندا وتی وتا کاری۔ بلے چو کہ استاد فیض محمد ایں، اے زہیریگا کہ استیں، بلکہ 10 رندا جن، شش رندا جن، ہشت رندا جن، یعنی پہ وتی وشیا، وتی گٹ پورا چے، وتی طاقتا چے، وتی زورا چے، یعنی ترینیت۔ ہاں۔ بلے ہر زہیریگ وی آئی بند چار انت، اے کیچ ءِ زہیریگ انت، چہ کیچا چست بیت، مشہور انت کہ کردی، شہر کردی، اے یک زہیریگ انت۔ نی تہ ایشی ءِ آواز ءَ کہ است انت، اولی بند ءَ چہ فیض محمد آزم ءَ توارا گوش دارائینان ءَ بچار ات۔ اے سیم ءِ لین ءِ زہیریگ انت۔ سیم ءِ۔ لین سیم ءِ۔ لین سیم ءِ۔ ہرچی کیچ ءِ زہیریگ سیم ءَ چست باں۔ ہو۔ نوں ما آئی ءِ ہما توار ءَ فیض محمد ئیگا کہ چون چست کنت ءُ چو بارت ئے۔ اے آئی ءِ یک بندے ءَ؟ اے اولی بندے کہ گرگ بیت۔ چمدا گپت ئے۔ گپت۔ نوں پدا اشاناں انچو ہمے وڑا جنان کن بند پہ بند۔ جنان کن، ترینان کن، ڈکاں ایر دیان کن، بلکہ انچیں بر بی باز برا پہ، یعنی گورا و سم، چیا بامے ہم کاری۔ او۔ گورا و بامے ہم کاریت۔ یا یعنی وتی وش گوشی ایں۔ بلے اشیا گور و بامے یعنی ضرور نہ ایں، بلے فیض محمد وڑیں شاعر ترین ءَ کارنت پہ زیبدار و وشی کنگ ءِ واسطہ۔ بلے واجہ، نوں ما آدگہ بنداں تا ما گوشاں کہ ما اشی ءَ کمو دیمتر بہ براں، بلے ہما گوشداروک و چاروک شتر پہمنت، ہما نوکیں بہتریں واجہ۔ پہلوانے بی یا وشگوشے بی، چہ ہمداں بسکیتی کہ شہکردی ءَ را چہ وڑا جناں۔ او، بہتر و وشتر بی۔ بہتر بی، منت وار۔ سمجھوکاں سمجھاں۔ واجہ محمد، گپ اش انت کہ ساری ءَ ما شہکردی پر کو، فیض محمد ءَ جت۔ بلے۔ بلے آخر ءَ یک آوازے، یک چیہالے ہمے کردی ءَ کشی، اے ہمے گندگ بی کہ چرا زہیریگاں کہ جتنت، ہمے یکیں شعر ءِ توکا، بلے۔ اے جاگہ بستر گندگ ءَ ات۔ ادا ساز چنچو پیچ ءِ توکاں، چنچو کال ءِ توکاں کہ انو جدیدی مردم نوکیں آہاں کال گوشاں، بلوچی ءَ پیچ گوشگ باں۔ ہاں۔ اے ادا پنچیں، ششیں، گیشتریں، ہپتیں، دہیں، چنچو پیچ ءِ سرا آہاں۔ ہما ساز، یعنی سروز و تمبورہ کہ اودا جنگا ایں۔ اے زہیریگ استیں، اے بابت ءَ کمو مارا سرپدی بدے۔ تو واجہ دپ ءَ دو نا، من ترا درستاں گوشاں گوں انشاءاللہ۔ ساز دا واجہ ہشت پیچ سرا۔ ہشت پیچ، ہاں۔ آ جاگہ کہ گیپتی وڑا من ترا گوشاں کجا گپتی۔ ہاں۔ یلہ ٹپ ءِ سرا جنگا ایں۔ ادا گوازے۔ ٹپا گوازے تران۔ اچھا۔ چلے آ سے فرق نہیں۔ بلے۔ اے ہمیشہ بلے ٹپے گوازے سردست کو ہما دل ترا۔ پٹ پارا چے۔ چارمی تارا چہ بستر چست کو۔ انگا بسترا شے۔ خدا کہ سرود حدا دم لفظ گواد انگا۔ سرود حدا چہ یل داتے، بسترا شو انگا۔ ادا ساز چہ ہشت پیچا۔ ہشت پیچا۔ ادا ہمو شاعر کار نہ۔ پہلوان ہے۔ اے نام پہلوان کار نہ کہ یعنی پیچا پورو بکا، دب آ گوازے نہ وتی جاگہ۔ یعنی وتی گٹ طاقت ءَ خدا داتا، یہ چما دیما گوازیشی، فلانی تو حد سر گوستگ ءَ، سر گوست یعنی۔ بلے۔ یہ چیز کتے۔ بلے۔ ہاں۔ ایشی اے انوگی دور ءِ توکا بلے جی۔ وہدا شمئے یات ءَ اے وڑا برز کیا گپتگ اَنت؟ چرے فیض محمد ءَ ناکو ءَ چہ ابید چوشیں وش گوشے بوتگ کہ آئی ءَ پورا کتگ گپتگ، اے آواز ءِ برز بوتگ؟ نہ بیتگ واجہ۔ ما نہ اشکتگ۔ آواز حالانکہ عمر چری ءَ بیتگ، ہاں۔ بلے اے کنڈگ و اے ڈک ڈک نہ زانتگ۔ ہما جنگلی آوازے داتگ۔ بے سازے بوتگ۔ بے ساز ءَ شوانگ دے پس دیما کوکارے کا، ہاں۔ سمجھو ما کوکار بیتگاں۔ بستر آواز چہ فیض محمد ءَ گا وڑا کہ صرف عمر بیتا۔ عمر ءَ بلے ڈک و بند نہ زانتگ۔ اے راہ نہ زانتگ، نہ کجا چست باں، کجا ایر کایاں، کجا منزل کناں، کجا ڈک وراں، اے چیزے نہ بیتا۔ بلے۔ دپ پچ لگوشی بیتا، پچ لگوش درد نہ وا۔ بلے۔ کہ یہ تام مان نے، لزگ مان نے۔ اے چیز بیتا۔ باقی ایشیا پیدوا رند عمر بیتا بس۔ آواز برزیا۔ ہاں۔ باقی دگہ شاعر شی من نہ بیتا۔ دگہ پہلوان جت کو نہ۔ جت نہ کتگا پہلوان۔ منتوار واجہ۔ آ جاگہ نہ رستگا۔ اے جاگہ جندا نہ رستگا۔ اب ڈکاں بل، اے سازن اے جاگہ اول نیتکگا۔ بلے۔ اگر قضا یکے چیز تشکے بیتگے، گڑا اے ڈک و اے منزلی پورا کو نہ کتگا۔ خبرے پہ حق ءَ۔ آ شتگ و مئے راہ ہمائیں۔